اگر گفتگو وی تھیوے، جتنا مسائل، سماجی مسائل، اندر دے عذاب، اندر دے کرودھ یا مسلط تھئے ہوئے عقیدے یا عقیدے دے طلسم، انہیں سارے کوں جتنا بے نقاب کیتے قربان صاحب، اتنا لیول دی اور اتنا معیار دی گفتگو دے بعد اگر کوئی گفتگو تھی سڳدی ہے تو صرف رؤف لنڈ دی تھی سڳدی ہے۔ زندہ باد، زندہ باد۔ تاں میں اپیل کریساں رؤف لنڈ کوں، کیونکہ رؤف لنڈ وی اساݙے تہاݙے ہی سماج دے ہی عہد دی ڳالھ کریندے اور اساݙے تہاݙے او مسائل اٹھیندے، اساکوں تہاکوں ݙیندے نسک۔ اور ہنیں ڳالھیں توں پردہ چیندے جیڑھیاں اساݙے اتے کوئی عجیب قسم دے کوئی عقیدت مند کوئی چادریں دی شکل دے وچ پیاں ونڄن اور پسماندگیاں دی شکل دے وچ پیاں ونڄن۔ تاں میݙے خیال دے وچ رؤف لنڈ دی گفتگو ہی سݨنی چاہیدی ہے۔ ہݨ سائیں سرکار مرشد کامریڈ رؤف خان لنڈ۔ میں پوری دیانتداری دے نال اپݨی ڳالھ کرݨ توں پہلے نیک نیتی دے نال، پوری ایمانداری دے نال دعا دا میں قائل کائنی، میں اقرار کراں، میں اپݨے دلوں آہدا پیاں کہ قربان کلاچی ایویں الیندا رہ ونڄے تے میری حیاتی وی ہیکوں لڳ ونڄے۔ واہ رے واہ، واہ رے واہ، واہ رے واہ۔ واہ واہ، رؤف خان زندہ باد۔ دوستو، تساں ݙٹھا ہی میلے دا آغاز جیڑھا ہے، اڄ دے ݙینہہ دا آغاز جھمر کولوں تھئے۔ جھمر رقص دی ہک شکل ہے اور رقص جیڑھا ہے خوشی دی انتہا دا نام ہے۔ بڑے عجیب لوک ہن، خوشی دی بو کائنی، جھمر مریندے کھڑن۔ کوئی ڳالھے تے نہیں، کوئی بے وقوف تے نہیں، کوئی چندرے تے نہیں۔ اے چتاوݨی ہے، اے ہکل ہے، اے چیلنج ہے بالادست طبقے کوں، اتھوں دے چور کوں، اتھوں دے لٹیرے کوں، اتھوں دے جابر کوں، اتھوں دے ظالم کوں کہ تہاݙے تمام تر خباثت دے باوجود اساکوں زندہ رہݨ دی، ساکوں خوش رہݨ دی آس حالی تائیں ساݙے اندر موجود ہے اور اساں اے جی نکلیسوں۔ کامریڈ لال خان آکھیا کہ محنت کش طبقہ اپݨے تمام ذلتیں، اذیتیں دے باوجود وی سوچݨ توں دستبردار نہیں تھیندا۔ صرف اے نہیں کہ سوچݨ توں دستبردار نہیں تھیندا، بلکہ او نگاہ ہی رکھیندے کہ کیڑھا کیڑھا میرا دشمن ہے۔ اور اڄ دا اے میلہ، اے محض میلہ نہیں، 38 سال جو تھی ڳئے، اساکوں چاہیدا ہے کہ ہر سال اتھاں آ کے حساب کروں کہ جیڑھا پچھلا سال گزریے، ہوں سال دے وچ جیڑھی مہنگائی ہئی، جیڑھے ݙو پکھے تے ہک بلب دا بل 40,000 ہے، کیڑھے ملاں مسیت وچ آکھے کہ ظلم ہے؟ جیڑھے اساݙے اتے، اساݙے اساتذہ دے اتے لاٹھی چارج تھیندا پیا نجکاری دے خلاف، کئیں آکھے کہ اے زیادتی ہے؟ کئیں آکھے کہ ظلم ہے؟ کیڑھا گودا ہا جیڑھا تہاݙے نال کھڑا؟ کیڑھا گندرا ہا جیڑھا تہاݙی اطاعت کریندا کھڑا؟ کیڑھا خبیث ہا جیڑھا تہاݙا خیر خواہ ہا؟ کہیں کوں بیان ݙیوݨ تک جرات نہیں تھئی۔ اے بیسکلی او چیز ہے جیندا اساکوں حساب کراݨا چاہیدا ہے۔ اور اساکوں ݙیکھݨا چاہیے کہ ہی نظام دے اندر ساݙے ملک دے جج کیا کریندے ٻیٹھے ہن، جرنیل کیا کریندے ٻیٹھے ہن، سرمایہ دار، جاگیردار کیا کریندے ٻیٹھے ہن۔ اور بجائے ہیندے کہ اساں ہیندے تے غور کروں، اساں روزانہ دی بنیاد تے ہوٹل تے ٻیٹھوں، گھر ٻیٹھوں، کہیں ڳلی اچ ٻیٹھوں، کہیں تھلی تے ٻیٹھوں، جیڑھے سارے دے سارے بے ایمان ہن، انہاں دے وچوں آہدے ٻیٹھوں، او ٻا ٹھیک ہے، او ٻا ٹھیک ہے، روز انہاں دی حرام زادگی ݙیہدوں، روز انہاں دی تعریف کریندوں۔ اے ہک ویلے کہیں مسلم لیگ دے وݙے دی تعریف تھیوݨ پیندی، ٻئے دفعہ کہیں پیپلز پارٹی وݙے دی تھیوݨ، کہیں نہ کہیں پی ٹی I دے وݙے دی تھیوݨ تعریف تھیوݨ پیندی ہے۔ کہیں ویلے مقامی دریشک دی، کہیں ویلے گرچانی دی، کہیں ویلے لغاری دی، کہیں ویلے مزاری دی۔ اے کوئی ڳالھ ہے جو کتے جو بھڑدے پون، بندہ آکھے فلانا کتا چنڳا بھڑدا پئے، اے آکھو کہ کتے بھڑدے پئے۔ کتے کوں کتا کرو، اے کیڑھی ڳالھ ہے؟ پکا کتا چنڳا تے کالا کتا گندا ہے۔ اساں اے سچی ڳالھ کیتی لنڈ صاحب۔ اپݨے دشمن دے پچھاݨو، اپݨے کیڑھے ݙیہاڑے سارے خیر خواہی کیتے نے، اور اچانک او کیڑھی اینجھی واشنگ مشین ہے، جیڑھے الیکشن دی تات تھیوے تے واشنگ مشین دی دھلی تے آ ویندے۔ او کیڑھا پاؤڈر ہے جیڑھا مل تے اسن، بکالا مل تے اس آون تے آون، پاؤڈر مل تے نہیں آ سکدے۔ کتا گھوں کھاندے۔ اے اساں کوں اتھاں کول سبق گھن ونڄݨا چاہیدا۔ اساں کوں اے ٹائم، اے لمحے جیڑھے ہی ٹائم پہ ضائع نہیں کرݨے چاہیدے۔ تمام تر سائنسی ترقی دے باوجود وی حالی تک میں سمجھدا کہ موت ساݙے کنٹرول اچ کائنی، لیکن لمحہ موجود ساݙے کنٹرول اچ ہے، جیڑھا ساہ اساں گھندے پیوں ساݙے کنٹرول اچ ہے، اور اساں ہر ساہ دے حساب ݙیوݨ دے پابند ہیں۔ اور ہی ساہ کوں زندگی بݨا کے جیوݨا چاہیدا ہے۔ مرݨ دا، موت دا ݙر کیا ہے؟ او چے گویرا آکھیا کہ میں ٻہوں سارے ایسے قبرستان ݙٹھن یا قبرستان وچ ٻہوں سارے ایسے لوک ݙٹھن جیڑھے ہی واسطے نہ الیندن، الیسوں تے مارے ویسوں، مر ہی ڳئے، الائے ہی نہیں۔ اور یاد رکھا ہے، جیڑھا مرݨ کولوں مردے، جیڑھا مرݨ کولوں ݙردے، او روز مردے۔ روز دے مرݨ کولوں جیوݨا چاہیدا ہے۔ اور جیوݨ دا ہے کہ ڄاٹکی ڳالھ ہوندی کہ بھئی ٻݙ مرݨ کولوں ترٹ مرݨ ٹھیک ہے۔ اے شکلاں گندیاں بݨا تے، او ٻئے خان دے در تے، او ٻئے خان دے در تے۔ میں کئی دفعہ کیوں گلا دہریندا پیا، پہلے درکدے ویندن، ٻوہلے مریندے، میں کیݙے فلانے خان کولوں، ولے جو کیݙے چھتا تھیا ٻیٹھا۔ او چھتا پہلے آ، تیکوں پتہ نہ۔ گھروں بچا ہے۔ اتوں تو مطلب ہنے کوں تساں اپݨا خیر خواہ سمجھیندو، قاتل کوں مسیحا سمجھیندو۔ ٹائم بہت مختصر ہے۔ سرائیکی قومی حقوق دے حوالے نال ڳالھ تھئی ہے۔ اساں قومی حقوق اور طبقاتی حقوق کوں جوڑ تے ڳالھ کریندے ہیں۔ اتھاں ڳالھ تھئی ہے کہ بھئی بلوچستان دے وچ پنجابی کوں ݙیکھ کے ماریا ویندے۔ میرا ہک نقطہ نظر اے ہے کہ ایجنسیاں دی خباثت ہے، جیڑھے محنت کشیں کوں مرن تاکہ قومیں کوں آپس وچ لڑایا ونڄے، لوکیں کوں آپس وچ لڑایا ونڄے اور نان ایشو کھڑا کیتا ونڄے۔ لیکن اگر کوئی بلوچ ہی واسطے مرے کہ پنجاب دا مزدور ہے، تو میں اڄ ہی میلے توسط نال آہداں کہ تہاکوں چیلنج ہے، تہاکوں لکھ دی لعنت ہے۔ اگر کہیں پنجابی کوں مارنا ہے، نواز شریف کوں پچھ کے لٹکدے ودے تہاݙے گودے، نواز شریف کوں مارو، اپݨے گودے کوں مارو۔ سارا بلوچستان کتے آلی کار نواز شریف دے پچھوں ودا ہا۔ او پنجابی جیڑھا خبیث پنجابی ہے، جیڑھا حکمران پنجابی ہے، اونکوں مارو۔ محنت کشیں کوں مرن ݙیو۔ اور ایویں جیویں سارا رشتہ ہے، اساں جو اے ڳالھ آہدے ہیں کہ بھئی جیڑھا محنت کش ہے یا جیڑھا قوم دی ڳالھ ہے، قوم کوئی مذہب دی بنیاد تے نہیں ہوندی۔ جدید تحقیق اور جدید تجزیے دے مطابق قوم کلچر دا ناں ہوندی ہے، زبان دا ناں ہوندی ہے، علاقے دا ناں، قوم مذہب دی بنیاد تے نہیں ہوندی۔ اور اگر قومیت دی ڳالھ کردے پیوں تے میں اے درد مندی دے نال اڄ ہی سٹیج دے اتے اظہار یکجہتی وی کریساں اور اے وی آکھساں کہ جیڑھی لڑائی اسرائیل اور فلسطین دی تھیندی پئی، او مذہبی لڑائی نہیں، او ظالم تے مظلوم دی لڑائی ہے، او مسلمانیں دی لڑائی کائنی۔ اگر جیڑھا بندہ آہدے مسلمانیں دی لڑائی ہے، موبائل ہی ہن پئے، ٹی وی ہن پئے، اکھیں وی ہن پیاں، تمیز ہی ہے پئی۔ ݙیکھو چوکھے مسلمان جلوس کڈھی ودن اور ݙیکھو کتنا غیر مسلم روزانہ سڑکیں تے موجود ہن کہ جنگ بند کرو۔ فلسطینیاں دے قتل عام بند کرو۔ سارے سارے غیر مسلم ممالک دے وچ روزانہ دی بنیاد تے جلوس ہے۔ اور جیڑھے ݙیہاڑے فلسطین دے اتے ہسپتال دے اتے بمباری تھیندی پئی ہئی، ہوں ݙیہاڑے سعودی عرب دے حکمران شکیرا گلوکارہ دے کنسرٹ کریندے پئے ہن، اتھاں ڈانس ہن، اتھاں جھمر ہن، اوݙے قتل ہا، اوݙے بمباری ہئی، ایݙے جھمر ہن۔ خادمین حرمین شریفین۔ واہ تہاݙی شرافت۔ لہذا اگر مذہب دی ڳالھ ہووے تاں ایں نہ ہووے، اے طبقات دی ڳالھ ہے۔ اور ایویں جیڑھا فلسطین جنگ جو تھئی ہے بابا، میزائل مارے ڳئے، جہاز دے پر ڳݨتری دے جہاز کائنا ہن۔ اسرائیل دا کیڑھا وزیر اعظم ہوئے، کیڑھا کوئی صدر، کوئی وزیر، کوئی انہاں دا وݙا بندہ موئے، اور کیڑھا فلسطین دا کوئی بندہ موئے؟ کوئی فلسطین دے صدر تے گولہ باری نہیں کیتی، کوئی فلسطین دے وزیر اعظم تے گولہ باری نہیں کیتی۔ اور فلسطین اور اسرائیل دے درمیان ہک دیوار ݙتی ویندی ہے، جیڑھے فلسطینی نہیں ݙیوݨ ݙیندے۔ او آہدن اساں تقسیم نہیں پسند کریندے، نہ زندگی ݙیسوں نہ ݙیسوں۔ اور او جیڑھی دیوار ݙتی ویندی ہے فلسطین اور اسرائیل دے درمیان، ہوں دیوار دی سیمنٹ جیڑھی ہے، فلسطین دے صدر محمود عباس دے سیمنٹ دے کارخانے توں ویندی۔ عجیب لوک ہن، اسلحے اوہے بݨیندن، دوا اوہے بݨیندن، دشمن اوہے کھڑے کریندن۔ اور ایہا ڳالھ ہے جیویں اگر اے ڳالھ تھئی ہے بھئی ہندو نال ظلم زیادتی، اساں طبقاتی ڳالھ کریندے ہیں اور اساں آہدے ہیں کہ بھئی جیڑھا، بلکہ میں مختصر ڳالھ کراں، سرور کربلائی دے لفظ نے کہ ہر مظلوم ہے سکا ساݙا، ہر ظالم ہے کالا ساݙا۔ شکریہ۔